اے میکوں لڳدے ایکوں شکل کنے۔ اے 210 والا حالی تک تہاݙے کولوں آوݨا نہ چاہندا، آہدے بس میں ٹھیک، میں پیناڈول نال ٹھیک تھیندا پیاں۔ کتنا آلسی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے میری یوٹیوب فیملی؟ امید کرینی آں تساں وی ٹھیک ہوسو، تہاݙے دعاواں نال اساں وی ٹھیک ہیں۔ تاں ٹھیک ہی ہے، میرے شوہر دی بہت زیادہ طبیعت خراب ہے، حد کنے وی زیادہ حالت اوکھی۔ تاں تساں دعا کرنی او ٹھیک تھی ونڄے۔ تے میرا چینل تہاکوں چنڳا لڳے تاں لائک کریسو، سبسکرائب کریسو، گھنٹی دے بٹن کوں دبیسو تے چنڳے چنڳے کمنٹ کریسو۔ تے اڄ ٻہوں پریشانی ہے، حد کنے وی زیادہ۔ تے میں تاں صبح دا آکھیے کہ دوائی گھنݨ ڄلدے ہیں، او جس ٹائم کول طبیعت خراب تھیوے، ول ضد وی ٻہوں ہی زیادہ کریندے۔ تاں حال تک تاں انہیں آکھݨ کائنی منیا۔ تاں اللہ خیر کریسی، دوائی گھنݨ ویسوں ضرور۔ تے ݙیہدے ہیں دوائی گھنݨ ویندے ہیں یا دم رکھݨ ویندے ہیں۔ لت وچ وی اتھاں ایݙی زیادہ درد ہے تے پٹی ٻدھی پئے نے لت دے وچ، حد کنے وی زیادہ۔ تاں ݙیہدے ہیں، میں تاں آکھیے دوائی گھنوں یا دم رکھاوݨ، کݙی کجھ نہ کجھ کریندے ہیں۔ تاں تساں دعا کرݨی ہے، مطلب جلدی ٹھیک تھی ونڄے۔ تہاکوں پتہ تے ہے، رکشہ چلیندے تے ول گھر چلدے۔ تے جس ٹائم اے وی گھر سم ونڄے تے ول تاں گھر چلاوݨ تے ٻہوں ہی مشکل تھی ونڄے۔ تہاکوں پتہ ہے جیڑھا رکشے والا ہووے یا تازی والا، او ہک ݙینہوار وی نہ ونڄے کم تے، تے ول انہیں کیتے ٻہوں پریشانی تھی ویندی ہے۔ تے اللہ سئیں خیر کرے، کیونکہ اللہ سئیں پیدا کیتے تے وعدہ کیتے، اللہ ٹائم نال کھاݨا ݙے ݙیندے، اللہ دا شکر ادا کرݨا چاہیدا ہے۔ تے میرے شوہر کیتے دعا لازمی کریسو، اللہ ایکوں جلدی صحت یابی ݙیوے، تاکہ ماہ رمضان دے روزے وی رکھے تے اپݨا مزدوری تے وی ونڄے۔ تے ہݨ ولا اگر اساں ایندا دم رکھاوݨ ڳئے یا دوائی گھنݨ ڳئے تاں اڳوں دی ویڈیو وی شیئر کریسوں اساں۔ کلہوکی میرے شوہر دی طبیعت ٻہوں ہی زیادہ خراب ہے۔ کل وی میں ویڈیو نہیں چاڑھ سڳی، نہ ساکوں اپݨا ہوش ہے۔ تے ٻہوں ہی زیادہ اوندا بلڈ ہائی ہے، تے اتنی زیادہ اس کی طبیعت مطلب اوندی خراب ہے کہ میں ویڈیو ہی نہیں بݨائی، ولاگ ہی نہیں بݨایا۔ تے بس اوندی پریشانی اچ رہ ڳیاں۔ تے اڄ میں ولاگ بݨائے میں کہ اوندا بلڈ کنٹرول نہیں تھیندا پیا۔ میں ٻہوں ہی زیادہ پریشان ہاں۔ ݙو دفعہ دوائی وی واپس گھن کے اساں آئے سے، تاں اوندا بلڈ حالی تک کنٹرول اچ نہیں آیا۔ اللہ خیر کرے، تساں دعا کرݨی ہے کہ انہاں دا بلڈ 210 تے ہی ویندا پیا۔ ݙو ترے دفعہ چیک کروائے، دوائی گھدی ہے، بوتل لوائی ہے، تے میڈیسن کھادی نے، زبان تلے گولی رکھی نے، بلڈ نہیں کنٹرول اچ آندا پیا۔ تساں سارے دعا کرݨی ہے، انہاں the blood control اچ آ ونڄے، انہاں دی طبیعت ٹھیک تھی ونڄے۔ اوندی وجہ کنے کل دی میں ٻہوں حد کنے وی زیادہ پریشان ہاں۔ اللہ خیر کرے۔ ہݨے وی اساں دوائی گھن کے واپس آئے سے، تہاکوں ݙکھینی آں میں، ہݨے آ کے ٻیٹھن۔ ایݙے ٻیٹھن تے۔ طبیعت کیویں ہے ہݨ تہاݙی؟ یار، چس کائنی، سر درد ہے۔ ایݙے اے ڈرپ لڳی ہے، حالی برنولا لڳا کھڑے۔ اللہ خیر کرے۔ تے تساں سم ونڄو ہیں۔ تھوڑی دیر ریسٹ کرو، میں تہاݙے کیتے، ڈاکٹر آکھیے دلیا ݙیوݨے تے میں تہاݙے کیتے دلیا بݨینی آں۔ یوٹیوب فیملی سارے مل کے دعا کرݨی، میرے شوہر the blood control تھی ونڄے تے میری طبیعت صحیح تھی ونڄے۔ اپݨے شوہر کیتے دلیا بݨینی آں تے اوکوں مطلب دلیا ݙینی آں، ولا اوکوں جو میڈیسن ڈاکٹر ݙتی او میڈیسن وی ݙینی آں۔ اللہ خیر کریسی، طبیعت ٹھیک تھی ویسی تے بلڈ we control تھی ویسی۔ میں تہاکوں ݙسیا میرے شوہر دی طبیعت خراب ہے تے حالی تک اوندی طبیعت بالکل صحیح کائنی تھئی۔ اوندے سر وچ وی ایویں درد ہے تے اوندا بلڈ we ٻہوں زیادہ ہائی ہے تے اوکوں بخار وی ہے۔ تے ایں ڳالھوں ہݨ میں ویندی پئی اوندے نال دوائی گھنݨ، ٻہوں ضد کیتے نے تے آخر آخر انہاں کوں میݙی ڳالھ منݨی پئے ڳئی تے میں ہݨ انہاں کوں نال آ کے ویندی پئی دوائی گھنݨ۔ تہاݙے نال اڳوں دی ویڈیو وی شیئر کریساں، تساں دعا کرݨی اللہ اوکوں جلدی صحت یابی ݙیوے۔ طبیعت، بخار وی ہسی تاں نال۔ طبیعت تریسرا ݙیہاڑا تھی ڳئے خراب ہے۔ اے ہݨ سویر دا منتاں کرݨ پئیاں تے ہݨ آئے دوائی گھنݨ۔ آہدے بس میکوں پیناڈول گھن ݙیو، میں ٹھیک ہاں۔ 210 بی پی ہے، 210 بٹا 100۔ 210 تے؟ 210 تے؟ ہاں۔ کم نہیں؟ ہاں، کم ہے۔ صحیح ہے۔ بی پی جیڑھا نا نارمل 240 رہندے۔ فارورڈ جیڑھا نا ہک وار سے پراپر کھاون، باقی ساݙا کم نہیں۔ نہ، پر دوائی میری ڳل ڳئی ہے یار۔ دوائی ڳل ڳئی ہے۔ تے دوائی میݙے کول ہے پئی، میرا شوہر تھوڑی دیر ٻاہر ڳئے تے ہݨ آ ویندن۔ تے ول انہاں کوں دوائی وی ݙینی ہے ٹائم نال کہ دوائی کھاون، تاکہ ان طبیعت تھوڑی سیٹ تھی ونڄے۔ بلڈ انہاں دا تھوڑا کنٹرول تھیوے۔ بلڈ انہاں دا ٻہوں حد کنے وی زیادہ ہائی ہے اور نال بخار وی ہے اور نزلہ زکام وی ہے۔ بس اللہ خیر کرے، اللہ اوکوں جلد صحت یابی ݙیوے۔ اڄ تاں سکولیں دی چھٹی، ایں ڳالھوں تھوڑا اوکوں ریسٹ کر گھدے، کل توں ول سکول وی چاوݨن، اللہ خیر کرے۔ تاں اڳوں دی ویڈیو تہاݙے نال شیئر کرینی ہاں ولا۔ کیویں، کجھ فرق ہے طبیعت دا؟ کائنا یار، کائنا۔ صرف اے درد ٻہوں زیادہ ہے؟ ٻہوں زیادہ ہے۔ بخار وی؟ بخار ہے فل۔ چلو اللہ خیر کرے یار، میں تاں آہدی ہاں دوبارہ ڄلدے ہیں دوائی گھنݨ۔ ہاں بس۔ ڄلوں دوبارہ؟ ہاں یار، ڄلدے ہیں، کتھے ڈاکٹر ݙکھائیں ڄلو۔ ہاں، ڄلدے ہیں یار۔ جیویں تساں ساریاں کوں پتہ ہے، میرے شوہر دی طبیعت صحیح کائنی، حالی تک وی اوندا بلڈ ٻہوں زیادہ ہائی ہے۔ پہلے وی اساں دوائی گھنݨ ڳئے سے، اوندا بلڈ 210 تے ہے، تے حالے تساں ݙیکھ سڳدے وے جو تہاکوں نظر آندا پئے، پتہ نہیں کینا، اوندی طبیعت ٻہوں زیادہ خراب ہے۔ تاں اساں ویندے پئے دوبارہ دوائی گھنݨ۔ تے شام وی تھی ڳئی، اساں روزہ وی کھول گھدے۔ میں کہیا چلو اپݨے ولاگ کوں اتھے اینڈ کراں۔ میرا چینل تہاکوں چنڳا لڳے تاں اوکوں لائک کریسو، سبسکرائب کریسو، گھنٹی دے بٹن کوں دبیسو تے چنڳے چنڳے کمنٹ کریسو۔ کمنٹ وچ میرے شوہر کیتے لازمی دعا کریسو کہ اوندا بلڈ تھوڑا کنٹرول تھیوے، بلڈ اوندا نہیں کنٹرول تھیندا پیا۔ زبان تلے گولی وی رکھی نے تے میڈیسن وی ݙتی نے، او وی میں نے آن کے کھوائی ہے، قہوہ وی بݨا کے ݙتے تے کجھ وی فرق کائنی پیا۔ بخار وی حد کنے زیادہ ہے تے سر وچ اتنا درد ہے کہ آہدن کہ میرے دماغ دی رڳ نہ پھٹ ونڄے، اتنا پریشان ہے، آہدن میرا سر دے وچ ٻہوں ہی زیادہ درد ہے۔ اساں ہݨ دوبارہ ویندے پئے ہیں دوائی گھنݨ، تساں دعا کرݨی ہے کہ اوندا بلڈ کنٹرول تھی، مطلب جلدی ٹھیک تھی ونڄے، کنٹرول تھی ونڄے، تے تاکہ اوندی طبیعت ٹھیک تھیوے۔ زندگی رہ ڳئی تے کل وت نواں ولاگ بݨیسوں، اڄ کیتے وت اللہ حافظ۔